سلام بروخات نايز مدب زتخاتلتي كبرات حواتين حاتين ابوتاتين اديتاتين ابرحقنا بقربان زلخم بزي قال املاح تلوطن تبارخون تفوسن زلخم نجي ابير كبري هبالخو لما انت دما دحري قال سبكت حنت كلخو كترفو خلو زي تحيزكم تصنحمو ناي غاننتي ما اسرتتات ناي حمامات قنزاتات فرهاتات سمباد اغاننت زغبرو بحطيات زمصه بستفلالي مخنيات تچنقلو دبتران طنقالن زغبرو بشم يسوع كريستوس كم سبر بونجل قالو دما 56 امينكم زي تحيزكم تدالو ارسنا غنا نايلو معنتي قال املاح بزعبا سيطان سعبتون انتايبل سيطان زبحال الله دي قال يوم كو املاح يلا سيطان يلا زبللو سيد كالله تغاغي خالله يلن سلازبل كايسي املاح كم مهلاو اي ترفني سيطان دما خم مهلاون كاب كفو تغبارون اي عرفني سلازي اي تتعشاشور اس مبار بزعبا زي كرينا مو بزعبا سيطان اب رأي يوحنس معرف 10 تخلته قال بزعبو تغليص له انتايله رأي يوحنس معرف 10 تخلته اب حزقيل معرف 28 اب تنبيت حزقيل مالته اب تنبيت إساياس معرف 14 كاب 3 كسع 10 حزقيل 28 كاب 1 كسع 19 رأي يوحنس 10 تخلته كاب 1 كسع 10 تخلته زلون دحرينايو بزعبا سيطان يزاربي سلازي እግዚአብሔር كمهرنا ايمو كنصلينا نصلسك تدالو دما لما انت معلت فوسكم معلت تامراتكم معلت من نغافكم سلتخون እግዚአብሔር አቦ يمسكنك الله بزعبا زኡኩይ صلاء سب صلاء اخا كزارب كلخ እግዚአብሔር املاح اب حزبنا بستفلاله نعو زغلغلو طنقلتي ناي املاح مسيلوم شم املاحنا صوعو شم ملائخنا صوعو حزبنا زتاللو راعيلون كودقو تنبؤهم زغدؤ دما حراخ وصو بونجلكا خدحنو خناغفو لومي بزقالزي كتزاربهم برهانكا بريحو دما مسمن يزلخو تايدا يزغبر زلخو خبلو نشيطان كلليلو زخلو فلطت كرخبو لومي بفلطت قالكا نعين حواتين برهان كتبرهالنا بروح منفس قدوس ناب كل حق اختمرحنا يلمنك الله كلهم حواتي ابرحون قربان زلو እግዚአብሔር املاح ردا يخونكا شمكا اختركلهم سمكا حيالي يبلع لكلهم بشمكا خناغفو قدوس منفسك حيلخا كتلكلهم ناي قالكا تامرات كريو لو مختردهم يصلي الله بزخل نسخا خبر كابزل عالم نزل عالم سمكا يبارك بيسوع كريستوس امين سيطان ما اس كم زودق اينفلطنينا كم زودق غنا مصحف قدس تصحيفله مصحف قدس ببዙ حسمات تطقيسله سيطان كابز فطرت كنبغس كولنا صلمات تباهيلو امعمق سلطن صلمات دما ابلع المعمق نبره مالت ابلعلي مالت مسلطانو يزملكتمو صلمات تباهيلون كابز فطرت صلمات تباهلنسي حده كالي مصحف قدس سيطان تباهيلله سيطان بإبرايسي تتصاراري هلخنيا مالت ديابلوس تباهيلله ديابلوس مالت مصحف قدس كريو خلنا مسحتي مالت مسحتي زبل قال ترجم يهبنا ديسيفر متاللي تمن كاتباهيلله كم تتمن بجرحو نهوان زسحتا يلولو ابرا يوحنس كنبوبين قبل ابي قبل كاتباهيلله ليواتان تباهيلله فتاني تباهيلله اماتيوس معرف 4 اتفتاني مصيو يسوع كريستوس كم زبلو زبلال بديابلوس كفتن منفس املاح دما
نيسوس نبرخا أوصو يبل ديابلوس يبل أبوخي تفتاني ماتي يبل تحركي سجد الله يمسولو كد شيطان يبلو ويتا يسوس كد نجزابير أملاخكا سجد نعو بينو تجزا يبلو سلازي ديابلوس يلوه فتاني يلوه شيطان يلوه كالي كي مبرسي زبل شمال لوه سراقي يلوه وانجيل يوحنس معراف 10 سراقي بجاك خسرقن كحردن كطفئ نبر كالي أي مصنيو أنا قنا هيوات مسترفو ما أنت يخرخ باي نبابا قعيز مصاخو يلو بيل زبول وي زبوب تباهيل بيل بعال كابزبل ناي اقروناويان زمصي ناي فلسطيماويان قانقاي بعال زبهال طاوت نيرو إذا طاوت زي بيل زبوب إلهم يصوعوا زبوب مال زنفر ززمبي مالتي سلازي حلقه ززمبيو قطتا ترغموخ حلقه هماماتات حلقه زنفرو همما صنصيا يلوم الله بإساياس معراف شوعت مزمور داويت 118 انتاي يلوم الله كبابوني كم نهبي كم همما كم صنصيا بيئل زبوب يخاغان انت توص زلخ يلومو توم عورات مرحت عورات زخونو فريساويان حسد منفس قدس غير سلازوصوس بيئل زبوب شيطان يوصو زي كون زرباي سلازي بيئل زبوب تباهل تصوع له بليال تباهل له افسون معراف كلته حلقه سلطان اير كايل ولو بزح شمالو حزبنا خنا الشيطان تايبلو صلا سناي يبلو صلا كل سناي اب جبر حواريات اتخلو تنكل زملاكا كفو صلا كل صدقي صلا كل صبق تبايلو اب جبر حواريات 13 باولس نتي الماس بحال طنقال غنيحولو غزانا اذا عالم زي اخ ايلو ولو خلاي قرنطس معراف 4 وانجيل يوحنس معراف 10 تخلت نعلم يجز حلقه سلطان اير كوينوتم ابتم كاب እግዚአብሔር شفيتهم زمالالس سبات زوكوي اب افسون معراف 6 خطقص خلو ممحدار ناي منغستو حلقه سلطان اير بلعلي نسيو دحار بتحتيو ግን حلقنتاتن سلطاناتن ገዛእት ጸልማትን መናፍስት እከይን ዝበሃልሉ ስለዚህ ኣብ ሰማያት ኮይኑ ዘመሓድር ኣብ ሲኦል ኮይኑ ኸኣ بحاتيات نزموت زقبل سلازي جزءات نويح صفحات نويح أم مدري نسب زقودو رخصات منافسي ويدما خلا أيشمم أجان أنت زبهالوها نسبيج النقوة قال يوم أب حمام زوافريم قال يوم أب حاتيات كوافروها زدفوها قال يوم كي حصل تمرت على الأملاخ زجاجيم زي كونه تمهر زقبريم أب قدماي تيموثيوس معراف 4 قال يوم امنتهم كحيدهم نتمرت حاسوتن نمهرو اغاننتن كسعبيهم مسحاتيان زسحتو كاب قال املاح جيغا ترغمنا ترغمو منفساويان مسيلهم ملأخ برهان مسيلهم اغلغلت صدق مسيلهم زدناغرو خمتي نهوان بطبابو بغرحو ملأخ برهان مسيلو زسحاتا اذا اب كلا اي قرنطس معراف 10 حده كاب حده 10 حده دحري 14 دحري بيكما ملأخ برهان مسيلو اغلغلتون نرئسهم نغلغلت صدقي امسيلهم تقربهم كتاللكم سي زغرم ايكونن اندحر دات خاتاتلكمم غنا غبرم مستي زمسلو ايكيدن غبزنياتاتي بدغيومن بوشطومن ببينهم من ترب حرسهم من تخبل اخستيو غنا زي مسلو يبلهم كتالل بااتهم يعي سلازي شيطان مدناغري كابتي اورا سرحو دما كساسيو يخسس بحاسوت يخسس كالي شموخ نغركم دا تزخف ايه حساويو بحاسوت تباهيلو خا تصوعي له كحسو خلخه بعلو هندسو حاسوت ناي مفتار تخولو اللو كسع كندزي كالي
ፈጺሙ ባዕሉ ፋብሪኬት ክገብር ክምህዝ ተኽእሎ ኣለዎ ሂዝ ኤላየር ሓሳዊ እሞ ሰይጣን እዚ በቶም ሰራዊቱ ኣጋንንቲ ዝበሃሉ ርኩሳት መናፍስቲ ኣብ ምድሪ ንሰብ ከጨንቕ ጠንቆልቲ ከዓ መሳርሕቲኦም ደብተራታት መሳርሕቲኦም ምስ ሰይጣን ኮይኖም ዝዓዩ ሕሹሕሹሕ ዝብሉ ስለዚ ንሸይጣን ክትፈልጦ ቅዱስ መጽሓፍ አንብብ ቃል እግዚአብሔር አንብብ ኣብ ሻምናይ ምዕራፍ ንሰይጣን ታይልዎ 44 ሻምናይ ምዕራፍ ወንጌል ዮሐንስ ንስኻትኩም ካብቲ ኣቦኹም ዲያብሎስ ኢኹም እታ ትምኒት ኣቦኹም ክትገብሩ እንትደልዩ ኣለኹም ንስኻ መጀመርታ ቀታል ነፍሲ እዩ ሓቂ ኣብኡ ስለ ዘልበውን ኣብ ሓቂ ኣይጸንዐን ሓሶት ክዛረብ ከሎ ካብ ርእሱ እዩ ዝዛረብ ሓሳዊ እዩ እሞ ንሓሶት እውን ኣቦኣይ ወላዲኣይ ኣምፃኢኣይ ኣመንጫዊኣይ ሓሶት ሰይጣን ይፈጢሩ ኣብ መንግስቲ ኣምላኽ ሓሶት ዝበሃል የለ ኣብ ቤተ ክርስቲያን ከዓ ሓሶት ክህሉ ኣብ ኣመንቲ ሓሶት ክርከብ ፍቓድ ኣምላኽ ኣይኮነን ካብ መጀመርታ ቀታሊ ኢሉ ንቃየል ዝቀተለ ኣብ ኣፍ ደገ ትቃፅወካ ኣላ ሓጢኣት ክትገዝኣ እምበር ክትገዝኣካ ግቡእ ኣይኮነን እሞ ምስ በሎ ንሱ ግን ኣይሰምዖን እግዚኣብሔር እቲ መንፈስ ኣትይዎ ንኣቤል ቀቲልዎ ቀታል ነፍሲ ካብ መጀመርታ ቀታል ነፍሲ ሂዝ አ ኪለር ሂዝ አ ማርደረር ስምዑ ምስ ሰይጣን ሕብረት ክህልወኩም ምስ መናፍሲ እከይ እንዳጠንቋል ኸይድኩም ሕብረት ክትገብሩ ፍቓድ ኣምላኽ ኣይኮነን ኣታ ህዝቢ ቅድሚ ሕጂ ንደቅኻ ንርእስኻ ክትብል ዝዓወርካዮ ዘመን ይኣክል ብፍላይ ኣብ ኤርትራ ናብ ዓዲ ያዕቆብ እናኸድኩም ክንደይ ሰሓትኩሞ ተነስሕሉ ኣብ ካልእ ናብ ከረን እናኸድኩም ናብ ቡኮ ዝበሃል ቦታ እናኸድኩም ኣብ ካልእ ትገብርዎ ኣብ ካልእ ዓድታት ኣብ ኢትዮጵያ ትገብርዎ ናይ ጥንቆላ ንርእስኹም ኣብ መግደራን ኣብ መፈንጠራን ከይተእትውዋ ሎሚ ተነስሕሉ ብለኩም ኣለኹ ሰይጣን ፍለጥዎ ንሱ መብረሲ መጥፍእኻ እዩ እምበር ብዛዕባ ሰይጣን እዚ ኣስማት እዚ ካብ ፈለጥና ምስኡ ኮይኖም ዝሰርሑ ኸ መን እዮም ግዝኣቱ እንታይ ይመስል ነጊረኩም እየ ኣብ ኤፌሶን ግዝኣቱ እንታይ ይመስል ኣብ ምዕራፍ 2 ሓለቓ ስልጣን ኣየር ኣብ ላዕሊ ኣሎ ድሓር ከ ኣብ ምዕራፍ 6 ኸ ሕልቅነታትን ስልጣናትን ገዛእቲ ጸልማት ኣብ ጸልማት ዝገዝኡን መናፍሲ እከይን ኣብ ምድሪ ኸረውረው ኢሎም ምስ ሰብ ኣብ ስጋ ዝለበሰ ኣትዮም ዝነብሩ እምበር ባዕሎም ብርእሶም ክነብሩ ዘይክእሉ ኣብ ሰብ ይሓድሩ ወይ ኣብ እንስሳ ወይ ኣብ ገለ ንሓደሩ ዘናውፁ ሕማም ዝዘርኡ ገሊኦም ኣብ ሕማም ዝዋፈሩ ኢለኩም ገሊኦም ናብ ሓጢኣት ክድፋእ ዝገብሩኻ ሕልናኻን መንፈስካን ምስ ደኸመ ብመስተ ብገለ ኣብ መስተ ተኣሊኽካ ክትነብር ባሮስ ዝገብሩኻ ኣብ ምንዝርና ተኣሊኽካ ክትነብር ባሮስ ዝገብሩኻ ኣብ ጠላዕ ተኣሊኽካ ክትነብር ባሮስ ዝገብሩኻ ኣብ ባእስን ኣብ ጽልእን ኣብ ቆዮቃን ኣብ ነድርን ክትነብር ዝገብሩኻ ካልእ ብዙሓት ዘስሕቱኻ ካብ ቃል ኣምላኽ ዘውፅኡኻ ዘታልሉኻ መልኣኽ ብርሃን መሲሎም ብሕልምና መፁ ዝጨውዩኻ ካብ ክርስቶስ ዘርሕቑኻ መናፍሲ እከይ ብምድሪ ኣብ ምድሪ መሊአ ኣምላኽ ርእስና ክንሕሉ ብመንፈስ ክንመላለስ ክንጽሊ ናብኡ ቃሉ ክንኣምን ኣብ ስሙ ክንእመን ፀዊዕና ኣሎ እግዚኣብሔር ተመስገን ይኹን እምበር ኣሕዋተይ ሰይጣን መንነቱ ቁሩብ ክገልጸልኩም ፈቲነ መበገሲኡ ካብ ዘፍጥረት እዩ ትፈልጡ ዲኹም ክሳብ ሕጂ ክንደይ ዓለማት ሓሊፈን እንተልኩምኒ መጀመርያ ተቐዳመይቲ ዓለም ብማያ ተሰጢማ ጠፊኣ ሰይጣን ምስ ደርበዮ እግዚኣብሔር እዚ ዘይበሃል ማይ ካበይ ከም ዝመፀ ዘይንፈልጦ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 1 ካብ 1 ስጋዕ 5 ዘሎ ዘገርም ፅሕፈት ኣብኡ ኣሎ እንታይ ኢሉ ኣምላኽ ብመጀመርታ ሰማይን ምድርን ፈጠረ ሕራይ ጽቡቕ ሰማያት እዩ ዝብል ሰማይ ጥራይ ኢልዎ ኣሎ ብትግርኛ ብጌጋ እዩ ሰማያት ብዙሕ ሰማያት ኣብ 3 እዩ ዝኽፈል ቀዳማይ ሰማይ ካልኣይ ሰማይ ሳልሳይ ሰማይ ኣብ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 12 ኣብ ሳልሳይ ሰማይ ከም ተዘረፈ ዝብል ቃል ኣብኡ ኣምላኽ ብመጀመርታ ሰማይን ምድርን ፈጠረ ገሊኦም 7 ሰማያት ዝብሉ ካብ ኣዋልድ መጽሓፍቲ ዝረኸብዎ ዘይኮነ ጽሑፍ ኣለዩ መጽሓፍ ቅዱስ ሰማያት 3 ጥራይ ዝብል ኣምላኽ ብመጀመርታ ሰማይን ምድርን ፈጠረ ሕራይ ምድሪ ድማ በረኻን ጥራያን ነበረት ባዶ
مدرة بدا سلمنتاي سيطان شعو تدربي مخانو بمتاي تفلطو سلمات كا أبلع المعمق نبر زي معمق الوزلو تقاسي سيول مالتي معمق كسعر أيوه هنسينا نرخبو زي معمق زبلك أبي إساس 14 معمق زبلك الركبنا نابتي تحتواي معمق كفل مدري ورده قبل كولون يسوع كريستوس أب إفسون معراف 4 أب فيليبي معراف كلته زما عمق أب رأي يوحنس معراف 9 ملأخ معمق زبل قال معراف رأي يوحنس 10 نعم معمق دربيو موقع أسيرة ملأخ نشعمت نتي أكوي ديابلو سيطان كأسره خلا دما نري معمق مد وسلمات قبل علم عمق نبه لعلي زبل قال مسلطاني زملكت مو سلمات سيطاني سلازي سلمات كاب أملاخ هيكون منفس أملاخ دما قبل علم ماياتي زنب نبره خبي متي زماي نزي أبتما عمق زغز نبره أبز مدري بدا أبز راي زخونه مدري እግዚአብሔር ኩነኔ ኮኒንዎ ማዕበል ሰዲዱ አምላኽካ ብርሃን ይኹን በለ ኣብ ልዕሊ ዝማያ ዝዝንብ ዘሎ መንፈስ ቅዱስ ሕጂ ነታ ብማይ ተጠለቕሊቓ ፀፍአት ምድሪ ክሕድሳ ከም ብሓድሽ ከፀብቓ ንወዲ ሰብ ኣብኣ ሕነ ዝፈዲ ክፈጥረላ ንመን ሕነ ዝፈዲ ንመን ከዝውክል ንእግዚአብሔር ዝውክል ሰብ ብመልክዕና ከም ምስልና ሰብ ንግበር ዝብሎ ንመን ሕነ ክፈዲ ነዚ እኩይ ሰይጣን እግዚአብሔር ናብ ምድሪ ጻሕ ከም ዘበሎ ኣብ ሕዝቅኤል ምዕራፍ 28 ትረኽቦ ስለዚ ኣሕዋተይ እዚ ማይ ካበይ ከም ዝመፀ ንፈልጥና ኣብ ልዕሊ ማያት ዝንቢ ምልዓል ዝብል ቃል ምስልጣን እሞ መንፈስ ቅዱስ ክሰርሕ ክሕድስ ይመጻል ስለዚ ኣምላኽ ከ ብርሃን ይኹን በለ ኣበይ ኣብ ዝጸልማት እዚ ጳውሎስ ኢልዎሎ ኣብ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 4 ፍቕዲ 5-6 ብርሃን ወንጌል ካብ 4 ክሳዕ 6 ዘሎ ንብርሃን ፍልጠት ኣምላኽ ብገጽ ኢየሱስ ክርስቶስ ኣብ ልብና ኣብርሆ ከመይ ካብ ጸልማት ብርሃን ይብርሃ ኢሉ ኣብዚ ጸልማት ሲ ብርሃን ክፈጥር ክእለት ዘለዎ እግዚአብሔር ዘየለ ክፈጥር ስልጣን ኣለዎ ምክንያቱ ብርሃን ኣብ ልዕሊ ጸልማት ስለ ዝስልጥን ስለዚ ብርሃን ይኹን ብርሃን ድማ ኾነ ኣምላኽ ድማ እቲ ብርሃን ጽቡቕ ከም ዝኾነ ረአየ ኣምላኽ ከዓ ነቲ ብርሃን ካብ ጸልማት ፈለዮ ኣምላኽ ነቲ ብርሃን መዓልቲ ኣውፃሉ ነቲ ጸልማት ከዓ ለይቲ ኣውፃሉ እምበር ደቂ ብርሃንን ደቂ መዓልትን ደቂ ጸልማትን ደቂ ለይትን ተባሂሉ ይፍለ እዚ ኣብ ቀዳማይ ተሰሎንቄ ኣብ ሮሜ 13 ተጻሒፉ ኣሎ ቀዳማይ ተሰሎንቄ ምዕራፍ 5 እንታይ ኢሉ ቁጽር 4-5 ምዕራፍ ንስኻትኩም ግና ኣሕዋተይ ኩላትኩም ደቂ ብርሃንን ደቂ መዓልትን ኢኹም እታ መዓልትቲኣ ከም ሰራቕ ከይትመፀኩም ኣብ ጸልማት ኣይኮንኩምን ዘለኹም ንሕና ናይ ለይትን ናይ ጸልማትን ኣይኮንና ደጊምንን ቃሕንን ጠንቅቕን እምበር ከምቶም ካልኦት ኣይንደቅስ ቶም ዝድቅሱ ሓጢአታዊ ናይ ሓጢአት ምሳሌ ምድቃስ ታደቂስካ ዘለኻ ከሙታት ተንስእ ክርስቶስ ከብርሃልካ እዩ ዝበሎ ምድቃስ ናይ ሓጢአት ምሳሌ እቶም ዝድቅሱ ብለይቲኦም ዝድቅሱ እቶም ዝሰኽሩ ብለይቲኦም ዝሰኽሩ ሕና ግና ደቂ መዓልቲ ካብ ኮናስ ድርዒ እምነትን ፍቕርን ነታ ተስፋ ምድሓን እውን ከም ቁራዕ ርእሲ ጌርና ተኸዲና ንጠንቀቕ ኣይንባዕዝዝ ይብላሉ ስለዚ ካብ ምፍላይ ናብ ምፍላይ ከመይ ጌርካ እዚኣሲ ካብ ማይ ውፅዋ ትብል ትኾንካ ትብል እንትኾንኪ ምድር ብክንደይ ሓሊፋ መጀመርያ እታ ናይ ሰይጣን ዓለም ብማይ ደምሲስዋ ድሓር ሰብ ምስ ፈጠረ ሰብ ወዲቑ ምስ ወደቐ ተበላሽዩ ኣብ ምዕራፍ 6 ድማ ኖህ ኣውፅኡ ብማይ ኣይሂ ድማ ኣጥለቕሊቕዋ ዝሓጂ ዘለና ምድሪ ድማ ተሓልያላ ብሓዊ ድማ ከጥፋእ ኸፅርያ እዩ ሓድሽ ሰማያትን ሓድሽ ምድርን ድማ ክገብር እንሆ እቲ ቀዳማይ ሰማይ ሓሊፉ ድሕሪ ጁን ባሕሪ የለን ሓድሽ ሰማይን ሓድሽ ምድርን ክፈጥር ንኹሉ ሕድስ ኣለኹ ዝበለ ኣብ ራእይ ዮሃንስ 21 ከዓ ክኸውን ግን ከመይ ኢሉ ክጠፍዩ እታ ናይ ድሕሪ ኖህ ዘሎ ዓለምሲ ንምሳሌ ከም ሶዶምን ጎሞራን ከም ጠፍእ ኣብ ራእይ ዮሃንስ 19 ሓውን ዲንን ከም ዝነበርላ ንምሳሌ ኮይና ሶዶምን ጎሞራን እዚ ሕጂ ናብ ሶዶምን ጎሞራን ትኸይድ ዘላ ዓለም ብሓዊ ከጥፋእ ከም ዝኾነ ፍለጥ ይብለክሎ ንምሳሌ እዩ ሶዶምን ጎሞራን ከም ገይሩ ግብረ ሶዶም ዝብል ቃል ካብ ሶዶም ዝገብርዎ ዝመጽእ ዝነበረ ግብረ ሶዶም ሕጂ ድማ ኣብ ኩሉ ዓለም ኣብ ቤት ትምህርታት ንኹሉ ክጸሉ ዝገብርዎ ዘሎ
ናብ ጥፋዓት ገጽካ ትኸይድ ከም ዘለኻ ፍለጥ ናብ ጥፋዓት ገጽክ ትኸይድ ከም ዘለኻ ፍለጥ ኣብ ጴጥሮስ እንታይ ኢሉ ካልኣይ ጴጥሮስ ዝብለኩም ዘለኹም ካልኣይ ጴጥሮስ ካልኣይ መልእኽቲ ጴጥሮስ ምዕራፍ 2 ምዕራፍ 3 ሲ እዚ ዝበልኩኹም ዓለም ብክንደይ ተሓልፍ ከም ዘላ ክገልጽ ከሎ ካልኣይ ምዕራፍ ቀዳማይ ካልኣይ ጴጥሮስ ካልኣይ መልእኽቲ ጴጥሮስ ካልኣይ ምዕራፍ ካብ ቁጽሪ 4 ክሳዕ 6 ዘሎ እንቶም ቢብኩሞ ኣምላኽ ግና ነቶም ሓጢኣት ዝገበሩ መላእኽቲ እኳ ናብ ገሃነብ ደርቢው ብመውቅሑ ጸልማት ተኣሲሮም ንፍርዲ ክሕለው ኣሕሊፉ ሃቦም እምበር ካብ ዘይንሓፎም ነታ ቀዳመይቲ ዓለም ድማ ካብ ዘይንሓፋ ተቀዳመይቲ ዓለም ዝበልኩም ኣብ ራእይ ዮሐንስ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 1 ዘንበብኩዋ ካብ 1 እስካዕ 5 ነታ ቀዳመይቲ ዓለም ድማ ካብ ዘይንሓፋ ምስ በለ ሽዑ ራእዩ ናብታ ናይ ሓጥኣን ዓለም ድሕሪ ኣዳም ዘላ ብውድቀት ዝወደቐት ናይ ሓጥኣን ዓለም ማይ ኣሂ ምስ ኣውረደ ኸዓ ንኖህ ሰባኽ ጽድቂ ሳምራይ ርእሱ ሓለዎ ነቶም ድሓር ዝመፁ በደለኛታት መሰክሕ ገይሩወን ንኸተማታት ሰዶምን ጎሞራን ሓመኹሽቲ ገይሩወን ንምግምጣል ፈረደን ንምሳሌ ኾና ዝሓጂ ዘላ ዓለም ብኸምኡ ከም ጠፍእ ስለዚ ነቲ ብኣበሶኦምን ብርኹስ ንብረቶምን ዝስቀ ዝነበረ ሎጥ ጻድቕ ግና ኣድሓኖ ሎሚ በቲ ዝኸውን ዘሎ ከባቢኹም ነፍስኹም ትስቀዶ ወይስ ሸለል ትብሉ ሰባት ኢኹም ከም ገለ ዘይኮነ ጌርኩም ትርእዩ ኢኹም ኩሉ ሓጢኣተኛ ኢልኩም ስቑ ትብሉ ኣሎንኮ ክርስቲያናት ኩሉ ሓጢኣት ንሕና እውን ሓጢኣን ኣታ ተሳቐ ውሽጥኻ ቃንዛ ይሰማዕካ እዚ ዘይባህርያዊ ነገር እዩ ዓቕልኻ ዘፅብብ ነገር እዩ ነቲ ብኣበሶኦምን ብርኹስ ንብረቶምን ዝስቀ ዝነበረ ሎጥ ጻድቕ ግና ኣድሓኖ ኢሉ ማለት እቲ ጻድቕ ኣብ ማእከሎም ክነብር ከሎ ኣብ ፀጽባሕ በቲ ዝሪኦን ሰምዖን ዝነበረ ኣብ ቴሌቪዥን ትሪኦ ኣብ ኢንተርኔት ኣብ ፌስቡክ ኣብ ዝተፈላለዩ ነገር ዝመፀካ ነውርታ በቲ ዝሪኦን ሰምዖን ዝነበረ ግብሪ ዓመፆም እታ ጻድቕ ነፍሱ ትስቀ ነበረት ኢሉ ኣብ ሳልሳይ ምዕራፍ ከብርሆ ከሎ ቁጽሪ 4 ንሳቶም ከዓ ኢሉ ዘላግፁ ክመፅኦም ምስ በለ መላገፂ መሊኣ ምድሪ ሎሚ ዘላግፁ ካብ ኣምላኽ ዝረሓቑ ስልጥናቲና ምሁራቲና ዝብሉ ንሳቶም ከዓ ተስፋ ምጽኣቱ ደኣበሎ ካብታ ኣቦታትና ዝደቀሱና መዓልቲ ካብ መጀመርታ ፍጥረት ሒዙ ኩሉ ከምቲ ዝነበሮ እዩ ዘሎ ክብሉ እዮም ሰማያት ኢሉ ካብ ጥንቲ ብቃል ኣምላኽ ከም ዝነበረ ሰማያት ብቃል ኣምላኽ ተዓቂሩ ኣሎ ምንም ንቕና ኣይተፈጥሮና ምድሪ እዩ ዘሎ እቲ ጉዳይ ሰማያት ካብ ጥንቲ ብቃል ኣምላኽ ከም ዝነበረ ድሓርከ ምድሪ እውን ካብ ማይን ብማይን ምዃና ካብ ማይ ኣውፂዋ መንፈስ ቅዱስ ኣብ ልዕሊ ማያት እናዘንበስ ካብ ማይ ኣውፂዋ ነታ ምድሪ ተኸቢባ ነይራ በቲ ማይ ይፈለ ኢሉ ነቲ ንቁፅ ምድሪ ውፅ ኢሉ ካብ ማይ ብማይ ከ ነቲ ካብ ማይ ዘውፃሲ ኣብ ዘመን ኖህ ብማይ ከኣጥፊእዋ ብማይ ምዃና ነዚ ፈትዮም ይርስዕዎ ኣለዉ እታ ሽዑ ዝነበረት ዓለም ብኡ በቲ ማይ ተሰጢማ ጠፈት እታ ሕጂ ዘላ ሰማያትን ምድርን ግና ብቃሉ ተዓቂሩ ሰማያትን ምድርን ግና እዚ ሕጂ ዘሎ ሰማያትን ምድርን ግና ብቃሉ ተዓቂሩ ኣሎ ክሳዕ መዓልቲ ፍርድን ክሳዕቲ ጥፍኣት እቶም ንእግዚኣብሔር ዘይፈርሁ ሰባትን ንሓዊ ይሕሎ ኣሎ እምበር ሸይጣን ኣብ ዘፍጥረት ርኢኹሞ ዶ ጸልማት ተሰሚዩ ኣሎ እዚ ጸልማት እዚ ኣብ ጸልማት ዝገዝእ በዓል ስልጣን እሞ ካብ ስልጣን ጸልማት ናብ መንግስቲ ፍቁር ወዱ ኣእተወና ኢሉ ስለዚ ካብ ሰይጣን ውፁ ናብ ክርስቶስ ንዑ ንዒ ኣታ ህዝቢ ሸለል ኣይትበል ብለካ ኣለኹ ሃይማኖት ኣለኒ ኢልካ ኣብ ሓጢኣት እናተመላለስካ ብኢድ ሰይጣን ተታሒዝካ ከለኻስ ሞ ዘይትናገፍ ደኣ እሞ ዘናግፍቲ ኮይኑ ትሒዝካዮ ዘለኻ ውፃእ ምፃእ ናብ እግዚኣብሔር ናብ ጎይታ ናብትን ሰይጣን ሰዓረ ስለዚ እንታይ ይብል ኣሎ ብቲ ፅሑፍ ኣስተውዒልኩሞ ዶ ኣብ ግብሪ ሃዋርያት 26:18 ሓደ ቃል ተዛሪብዎ እዚ ዝብለኩም ዘለኹ ኣብ ቆሎሴ ድማ ሃዋርያው ጳውሎስ እንታይ ኢሉ ንሰብ ቆሎሴ ክፅሕፈሎም ከሎ ዘገርም ቃል ተስፋ ኣብኡ ተዛሪብዎም ኣሎ እንታይ ይብል መሲልኩም ቆሎሴ ምዕራፍ 1 ፍቕዲ 12-13 እንታይ ኢልዎም ሰብ ቆሎሴ ነቲ ናብ ግደ ብርሃን ናብ ግደ ርስቲ ቅዱሳን ኣብ ብርሃን ነቲ ናብ ግደ ርስቲ ቅዱሳን ኣብ ብርሃን ዘብቅዓና
أبو إن أمسجنكم نسو خاب سلطان سلمات زوج أنا نبتا منقص فقر ودون أتونا شو بخرصوص زد حنا زبالة كاب سلماتنا برهان كاب سلطان سيطان ناب أملاحكم زمت أب جبر هاريات معرف أسران شديشن فقد عصر شو مونته قلت أول تايلو عصر شو مونته نعاي بمؤمن كاب حدقت حاتياتن رستمس قدسانن كرخبو كاب سلمات نبرهان كاب سلطان سيطان ون ناب أملاحكم اللسو عينتم كتكفتلهم إليك كالله يلون باولس وانجيل كسبخنا بهزاب لإخوة بعر شيطان مني جزاءاتو أبي فيسون شهر شاي معرف كاب 10 شو عتل نجيركم الله جزاء سلمان معرف كلته حلق أناتن سلطاناتن جزاء سلماتن منافس كين تحارب حاتيات بإنكتنا نبره مسود أدمه أنت رأى زي دحينو شول موتن شولن كأتصبيو مرحموتن شولن أبي إيد شيطان يزلو أنت رأى بكريستوس أمين كأجنا مرحموتن شولن أبي إيد يسوع يزلو سلازي يسوع سلازي أمنك موت قبل عليه خاز زي ما الله كون كات سعر مالتي بارحواتي زخافلتنا شيطان سرار حقوق شمو نجزيونا جيركم الله أبز قصل كنبره هنا أجان أنت خميلهم كم سر حمو نسأل حجي جزية مسألة لا يسلز آخر سكاي عينتكم سما بيلكم سايس قال لي زياب هربو بزاس عزيا بأجان أنتي ذيك إنه بحمام ذي ساقي أداوم بتحمام زنبرو سألمات سألمتهم شيطان بتنقلنا بدي قمت تستقبر لهم با يسوع كريستوس كين وزع بسم يسوع ودا كمان بس بستون كساعة كبدو أداوم بزنبرو حوي منفس قدس حليفه نتي زبلع كبلعو نتحمام كبون قصا بشمس بون قصا كالو كيل كاب حوي كيل كاب حفتي كيل كاب أبوي كيل كاب الدي بيس كريستوس كاب نفسهم وزع كاب رأسهم لغاق كاب سامبو كاب معناتو كاب مهسل كاب جماوتي كاب مفلالي أكلات كاب إنزان بيس لغاق لغاق أنا حوي لغاق أنا حفتي لغاق أنا أبوي لغاق أنا الدي بشمس وزع كيد آمين زود حنكم እግዚአብሔር ይባርኩም አሜን